لمبی بال فریٹ دے فاس بال حماد دے طرفا یوکو شاٹ اور یوکو شاٹ چار رنز پہلا بال سٹرائک مانی موجود حماد بورتا بالنگ کی یوکو بال بول کر دیا حماد وکٹ واگشتا یوکو بال یوکو پنجم بال ایوب دے طرف کل شاٹ داؤد چھ رنز ڈیر خبال ایوب دے طرف خبال ٹاپ ایج خبال چھ رنز اوور کڑی دے ڈیر خشاٹ کولے شاٹ لکھتا بالو او چار رنز یو کولے شاٹ او کولے کیچ خشتا کیچ سلیپ کی سلیمان خشتا کیچ وای شتلورم بال بکی حماد دا داوود تا او یو کولے بال کولے نہ پارا خری کولے شاٹ ویدرول ورتا کولے چکا داوود بیٹ نہ کولے شاٹ او چی بل اوارڈو منی بال بکی او کولے شاٹ او کولے ہیٹ شاہد کی شاہد ولار کولے کیچ شاہد خان دیار بخبل دریم بال کی بخبل اوار کولے شاٹ کولے شاٹ دو دیر زبردست شاٹ خو ہم کھلاڑی ولار کیچ او کولے شاٹ کولے ہیٹ زبردست شاٹ اینڈ سکس بال کئی یہ زلیتا ہو او کلو بال او کیچ اوان کڑے رہے او کلے شاٹ صرف چکن دے کلپ کو چکا لیکن تر دیر کلے او کلے شاٹ او کلے شاٹ کلے ہیٹ کیچ خستہ کولے بال بال بلا بلا کولے شاٹ بہترین چکا ڈیر بہترین چکا کولے کولے شاٹ بہترین ہیٹ کولے چکا چکا وا کولے ہیٹ کولے چکا ڈیر لینتی چکا اسپندیا والا والا دوستی والا سپندیار بلاسٹ بال کی رخ پلاور او کولے شاٹ کولے کوار کے چکا بال کی راحت تا او یہ کولے بال کولے فیلڈنگ اور مین دا وکٹ کولے بال کولے بال اور رنز ہاں ہمارا یار تیز بکما یار بس تیزو ما بلد کولے شاٹ کولے بال او خولے رنز دو رنز چار چار دا میچ دا چار ہے میچ دا خولے بال خولے وکٹا ہم کاشف کاشف پٹان دیو بینتہائی خستہ بالنگ بولر او کولے شاٹ کولے ہیٹ اسلام گول رڈم بال بکئی اسلام گول تا کولے ہیٹ لو بنت ہائی چت چکا او موبائل شاید چھ موبائل کیمرے ہم روان اخلی ری رب نہ کیدا اسلام آباد یونائیٹڈ بالر او کولے بال سامنا کئی او کولے ہیٹ او فیلڈر ولاندی او کولے کیچ احد خستا وکٹا واگشا دا اسلام آباد یونائیٹڈ بالنگ کئی سلیمان تھا او خول بال بھی سارے بال بھی سارے مت بولو بس سلورم بال کئی کولے شاٹ کولے چکا سلیمان اسلام آباد یونائیٹڈ بالر تھا او کولے شاٹ یا کولے سٹریٹ شاٹ او چار رنز تر سپورے کولے شاٹ یا بہترین چکا پا کیمرہ کی راغستے کی واہ کولے شاٹ کھلاڑی والا آندھی
اوس بګورو او خوله کیچ شاهد اوټ خوله شاټ بنتهای زبردست شاټ او خوله چکا مولر بکیس واو بنتهای ښه شاټ اور خوله شاټ خوله چکا های پدبا اولین کیس هلتا او خوله بال او خوله وکټا بول بابالین کی کاشفتا او خوله بول او یورنس سنگل فل ٹاس بال او خوله چکا فل ٹا خوله شاٹ کھلاڑی نشتا دیتا وجنا چکا چکا کاشفتا او خوله بال لکتا او چار رنز خوله شاٹ خوله چکا سلیمان دا بیٹنا خوله شاٹ بہترین شاٹ خوله چکا او بہترین خوله شاٹ پا دیور کی دریم هم چکا سلیمان تایم سپر اوور بدر ساری کئی خوله شاٹ سلیمان خوله چکا او د دې 30 تا ډېر کم سکور دی کھلاڑی ولاندی او کیچ خوله شاٹ خوله بلاک بال خوله چکا تینن سپاتی او چکا په چکا باندې میچ ختم کو منتهای زبردست اننګ اولو بولو او ملتان سلطان او غټلو سلیمان